ناظرین، اس ٹائم تساں تکی سکنے ہو کور کمیٹی نے ممبر جناب چیئرمین چوہدری شبیر حسین گیلوی اور انہاں نال ایکشن کمیٹی نے ممبر خواجہ شعیب ایڈووکیٹ صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. جزاک اللہ، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، میں حافظ تبریز، آئی ایس یونین چکسواری نا جنرل سیکرٹری بولنا جناب۔ تے میں بڑا ہی بے حد مشکور ہاں جناب، کور کمیٹی نے ممبر ہاں جناب چیئرمین شبیر صاحب اور جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے کارکنان خواجہ شعیب صاحب اور جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے کارکنان لالا رزاق صاحب۔ میں انہاں نا بے حد ہی مشکور ہاں، شکریہ ادا کرنا۔ تے دوستو سنگیو، میں گل اے کرنا، اساں اس معاملے چ کٹھے ہوئے ہاں۔ اج 8 دسمبر ہے، پورے پاکستان وچ جناب پہیہ جام ہڑتال ہے۔ اساں ٹرانسپورٹر ہاں، تے جناب اساں اج سوچیا بھئی 8 دسمبر کی انہاں پاکستان پورا چلو پہیہ جام کیتے آ، اساں وی جڑا اپنا ڈویژن میرپور ہے، اس نے چ جناب ڈڈیال، چکسواری، اسلام گڑھ، میرپور وچ سارے اساں ٹرانسپورٹر نکلے آں باہر۔ اساں نال بڑی زیادتی ہوئی رہی ہے۔ جس ویلے اساں اتھوں باہر نکلے آں جناب، پاکستان وچ انہاں قانون پاس کیتا، اساں نیاں ڈیزل گڈیاں، ڈیزل گڈی پار جانی ہے تاں انہیں دھواں مارنی ہے، انہاں نے خلاف ایف آئی آر دیو۔ اس تو بعد اساں آئی ایساں رکھیاں، آئی ایساں نے شیشے جڑے نے جینوئن اچھنے، انہاں قانون پاس کیتا ہے، اے کالے جڑے شیشے نے، اے غیر قانونی۔ اساں نیاں گڈیاں کی لہذا کہ جڑے اچھنے نے شیشے جینوئن اچھنے پے۔ تے چلو جڑا پیپر لگیا ہوا ہے اس نے پر تساں قانونی کارروائی جڑی بننی ہے او کری سکنے۔ تے اساں نال بڑی زیادتی ہوئی رہی ہے ٹرانسپورٹراں نال، بے حد جناب زیادتی ہوئی رہی ہے۔ تے ہن اگے جڑی ہے اس نے متعلق اساں، میں دعوت دیساں جناب جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے کارکنان لالا رزاق صاحب، او اس بارے چ وی مزید تساں کی جناب عالی گل بات کرسن۔ جزاک اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں جتنے ٹرانسپورٹر حضرات ہو، تساں ساڑے بھرا ہو، اساں عوامی جوائنٹ ایکشن کمیٹی نے ممبر ہوئے تے تساں نال پوری مکمل حمایت نا اعلان کرنے ہاں۔ جتھے اساں کی آواز مارسو، اساں تساں نال کھلنے واسطے تیار ہاں۔ دوسرا یہ کہ میں یونین کونسل پنڈ خورد وائس چیئرمین ہونے ناطے نال بھی اعلان کرنا کہ اساں تساں نال ہاں۔ جتھے اساں بلاسو، اساں حاضر ہوساں۔ جڑا تساں نا مطالبہ، پہلی تاں گل ہے بھی او کالے شیشے تے گڈی پاس ہونی ہے، کوئی نہیں ہونی، پاس کرتے جانے ہن۔ اے تے زیادتی ہے تساں نال۔ اساں انشاءاللہ پوری آواز اٹھاساں۔ تے باقی گلاں ساڑے صدر صاحب بھی باسن تساں کی، اساں مکمل حمایت نا اعلان کرنے تساں نال۔ ہن یرا اگر اساں نے کوئی تساں چوں سنگیاں ساتھیاں چوں کوئی گل کرنا چاہے، قاضی صاحب، تساں بھی اچھو، تھوڑا جہا ٹائم کنو تے کوئی گل بات کرنی چاہیے۔ اچھو قاضی صاحب، اچھو۔ اور کوئی بندہ کوئی گل کرنا چاہے، ایشو ہے تے کوئی کسے بندے نال کوئی اس طرح نی زیادتی ہوئی ہوئے، جیڑا گل اچھو کری کنو۔ ٹائم بھی آیا۔ بھائی غفار، کوئی بندہ جی۔ چیئرمین صاحب، کل اتھا کوئی 2000 روپیہ چلان ہویا، نیو سٹی گیٹ ہے کوئی۔ اس تو بعد میں جناب جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے کارکنان بھائی جان جناب محترم خواجہ شعیب صاحب، انہاں کی بانا میں چلو اس نے حوالے نال اساں خواجہ شعیب ایڈووکیٹ صاحب۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میں تساں ٹرانسپورٹر جڑے جتنے بھی اتھے دوست اساں نے بیٹھے ہوئے، سارے نے شکریہ ادا کرنا کہ تساں اساں کی اس قابل سمجھیا، کیونکہ پچھلے 2.5 سال تو اساں نی جڑی ہے احتجاجی تحریک ہے، عوامی ایکشن کمیٹی نے چکسواری نے پلیٹ فارم پر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے تھرو اساں کری رہی۔ اس کی مد نظر رکھی تے تساں اساں پر کوئی مطلب ہے کہ اعتماد نا اظہار کیتا، اساں کی اتھے تساں انوائٹ کیتا، اساں آئے آں اتھے۔ 8 دسمبر ہے، اج تساں نا بینر تکی تے پتہ لگا، کیونکہ اساں سوشل میڈیا ریگولر استعمال کرنے والے بندے آں، کیونکہ پل پل نی اسی خبر ہے۔ اج آل پاکستان مطلب ہے ٹرانسپورٹ یونین نے جیڑی ہڑتال کیتی ہے، اساں انہاں نی حمایت نا اعلان کیتا، تے اساں وی اپنی عوامی ایکشن کمیٹی چکسواری، چونکہ بے شک اساں دو بندے فی الفور کی میسر آئی سکے آں، لیکن ہے کہ اساں نی پوری عوامی ایکشن کمیٹی چکسواری تساں نے شانہ بشانہ کھڑی ہے۔ اساں تساں کی بالکل اعتماد نا اظہار تساں کری سکنے، اساں تساں نال آں۔ جتھا بھی کوئی پرابلم ہوسی، اساں ہر دم تساں نال آں۔ اساں کسے قسم نا اک پیر وی، یعنی کہ تساں جیڑا آخنے ہو نا، اساں او وی نہ پچھے ہونے، اساں تساں تو اگے ہی ہوساں۔ گل اے ہے کہ ایہڑا ٹرانسپورٹراں نے جتنے بھی مسائل ہیں، اس نے تے تساں سارے بخوبی تساں واقف ہونے چاہیے تے تساں اساں کی دسنا کہ کیا کوئی معاملات ہیں۔ باقی جیڑا اساں سوشل میڈیا دے تھرو پتہ لگنا کہ جیڑا ٹنٹ، اے اس کی کالا شیشہ نہیں آخنے، اس کی ٹنٹ شیشہ آخنے کہ جیڑا اے گڈیاں چ جینوئن نہیں لگے آ شیشہ۔ اے تے بالکل بہت بڑی زیادتی کری رہی ہے اتھوں نال حکومت یا اتھے جیڑے اساں تکی رہے آں کہ ہن وی ذکر ہوئی رہی سی ٹریفک پولیس، کل اس ٹائم پر کسے بندے کی 2000 روپیہ جرمانہ کیتا ہوا ہے۔ اساں پنجاب نے جیڑے یا مطلب ہے کے پی کے ہوئی گیا، سندھ ہوئی گیا، جتنے بھی آل مطلب ہے پاکستان نے یونین ٹرانسپورٹر ہیں، انہاں نال بھی اظہار یکجہتی کرنے آں۔ تے اساں اپنے آزاد کشمیر نے جتنے بھی تساں ٹرانسپورٹر ہو، اساں تساں نال تے شانہ بشانہ کھلتے ہوئے آں اور یعنی کہ اساں تساں کول، تساں نال چلی جائے، تساں نال ہی چلی جائے۔ تے زیادتی ہے کہ اساں اتھے نی حکومت کی بھی یہ گل آخنے آں کہ جتنے بھی اتھوں نے جرمانے نے تساں شداں مداں رکھیاں، اتھوں ختم کرو، کیونکہ اے جڑا مزدوردار طبقہ ہے، اس نے منہ چوں روزی نا نوالا نہ چھینو۔ تے اے نہ ہوئے کہ کل اساں وی ٹرانسپورٹر حضرات نال بہی جاں اتھے روڈاں پر، تے روڈاں پر پھر ٹرانسپورٹ نہیں چلنی، اساں کوئی سرکاری گڈی وی نہ چلن دینی۔ کیونکہ جڑی سرکاری گڈیاں نے انہاں پر تے بالکل بلیک شیشے، او اگر چلی سکنیاں تاں ایک عام ٹرانسپورٹر جڑا دیہاڑی دار ہے، انہاں نے جڑے جینوئن شیشے لگے ہوئے انہاں نے، او پیسے مسے دے کے تساں گڈی کڈھانے ہو، تو انہاں پر بھی اعتراض ہے کہ مطلب ہے جڑی کمپنی تساں کی شیشے دینی ہے، کمپنی نے تساں شیشے دے، تساں کیا ضرورت ہے او شیشے لوانے؟ او تو ظاہر ہے کمپنی تو جینوئن لگے ہوئے آئے، او تساں نی مجبوری ہے، تساں اوہے استعمال کرنا۔ اگر اساں، پھر میں یہ گل آخنا کہ اساں پاکستان نے ٹرانسپورٹراں نال بھی کھلتے ہیں تے آزاد کشمیر نے ٹرانسپورٹراں نال اساں ملی تے آپوں بذات خود جدوجہد کرساں۔ اتھے چکسواری نے جتنے بھی اسٹیشناں پر جتنے بھی اے پولیس اہلکاران ہیں، اساں انہاں کی بار اگے بھی انہاں کی بائی چکے ہیں۔ تے اس ویلے ٹرانسپورٹراں نے پلیٹ فارم تو اساں پھر دوبارہ عوامی ایکشن کمیٹی چکسواری یہ اعلان کرنی ہے کہ اگر کسے بھی ٹرانسپورٹر نال زیادتی ہوئی، جڑا مزدوردار طبقہ، جڑا دیہاڑی دار طبقہ ہے، کہ جڑا دیہاڑ لانا ہے بمشکل 1000 روپیے، اس کی 2000 روپیہ اس جرمانہ تھمائی جائے تو اس نے بچے راتی بھکھے سین۔ اساں ہرگز اس چیز کی قبول نہ کرنے۔ تے اساں اے خالی اے نہ کرنے گے کہ مطلب ہے کہ اساں جیڑا انہاں نال گل کرساں، گلاں نے معاملات ہن مکی گئے۔ اساں انہاں نال گلاں کری گئے تے ہن اساں انہاں نال باضابطہ پورے طریقے نال گل کرساں اور ایسے طریقے نال گل کرساں کہ انہاں کی بھی آواز جڑی ہے نا، انہاں نے جے ایواناں تک بھی جاسی تے انہاں نے بڑے دفتراں تک بھی جاسی۔ انشاءاللہ۔ ہن بالکل اساں نے سپیڈ نہ کرنے، تساں بالکل اے نہ سوچو کہ تساں چلے ہو یار، تساں ٹرانسپورٹر ہو، تساں ٹرانسپورٹراں نی بڑی محنت ہے اس تھرو آؤٹ پوری تحریک نے اندر۔ تساں ٹرانسپورٹراں اس نے مطلب ہے کہ ریڑھ نی ہڈی نا کردار ادا کیتا ہے۔ تے اساں، میں تساں نا شکریہ ادا کرنا کہ تساں اساں پر اعتماد نا اظہار کیتا۔ باقی جڑی گل ہے چیئرمین صاحب بھی کرسن، اساں 24 آور جتھا بھی کسا بھی ٹرانسپورٹر کی پرابلم ہے، تساں پہلے اپنے پلیٹ فارم پر رجوع کرسو، اس تو بعد اساں نال ہی رجوع کرسو، اساں حاضر ہاں، ہر دم حاضر ہاں۔ کسے قسم کی کوئی زیادتی اساں نے علاقے نے اندر بالخصوص اگر کسے ٹرانسپورٹر نال ہونی ہے، اساں اس نا ازالہ کرساں، اس نے نال کھلساں۔ خواہ کوٹلی نا ہوئے یا ڈڈیال نا ہوئے۔ کوٹلی ڈڈیال نا کوئی تصور نہیں ہے۔ ریاست جموں کشمیر نا ہر شہری ہے جڑا، ہر ٹرانسپورٹر ہے، او اساں نا ماتھے نا جھومر ہے۔ او ظاہر ہے ٹرانسپورٹ نے حوالے نال ہر جڑی یونین ہے، اس نے اپنے لنکس ہونے، او اپنے لنکس نال تساں تک اچھی۔ ظاہر ہے ٹرانسپورٹ نا اگر کوئی بندہ تے ٹرانسپورٹ نال لنک کرسی، کوئی درزی نال تو درزیاں نال لنک کرسی، جس قسم نے ٹریڈ بھی ہے، او اپنے ٹریڈ نال لنک کرسی۔ او ریاست جموں کشمیر نا بندہ ہوئے، او پاکستان نا بندہ ہوئے، او بھائی جی مزدور ہے، جتنے بھی مزدور ہیں، اساں نے بھرا، اساں انہاں جتنے بھی اے اپر اساں نے بیٹھے ہوئے، اشرافیہ جس کی تساں آنے ہو، اے محنت کش طبقے نا حقوق کی غصب کری تے اپنیاں عیاشیاں کری رہے، اساں اس نی ہرگز اجازت نہ دینے۔ انشاءاللہ العزیز، اساں تساں نال ہاں، تے تساں بالکل گھبرانا نہیں ہے، بالکل تساں اپنے کم کاج کرو، تے اساں نی جتھا ضرورت محسوس ہوسی، اساں تساں واسطے آئے۔ ماشاءاللہ جناب، اے اساں نے سن کیپٹن جناب جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے خواجہ شعیب صاحب۔ تے اگلے میں جناب دعوت دینا کور کمیٹی نے ممبر، صدر انجمن تاجران حمید آباد کالونی چوک چکسواری، چیئرمین محمد شبیر صاحب۔ میں انہاں کی آنا بھائی۔ کوئی مطالبہ ہے، کچھ نہ کچھ دسی سکنا، ساڑے نال زیادتی ہوئی ہے تو دسن۔ ہاں، پچھیا تے ہے، بولنے تے کوئی نہیں۔ سارے مالک بیٹھے۔ کوئی بھی آیا نا، کوئی دسو جے کوئی گل ہے تے، جس طرح نی بھی کوئی ہے۔ چلو، جڑے انہاں نے کوئی دسو۔ دسو، کوئی بولو بندہ۔ چلو ماموں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ چیئرمین چوہدری شبیر صاحب نے گل۔ تمام دوستاں کی، نوجواناں کی السلام۔ نہیں، یہ بڑی خوشی ہوئی ہے، تساں سارے کٹھے تکی تے پہلی دفعہ چانس بنتا ساڑا چکسواری نے ٹرانسپورٹر بھی کٹھے ہوئے۔ یہ اچھی گل ہے۔ جتھے اساں کی ایکشن کمیٹی نے پروگرام چلے نا، کچھ تے ذرا بات ساڑے کول راولاکوٹ نے ایک بندہ ہے سردار کبیر صاحب دا، اساں دھرنا دے تے کالونی چوک ہی بیٹھے سن۔ وہ آخنے جی ساڑا ڈیم، می بڑی شرمندگی اچ کہ بھائی ساڑا ڈیم، اساں قربانی دتی ہے، وہ آخنے ساڑا ڈیم ہے۔ اس تو بعد اساں بھی جاگے ہاں، تساں نے سامنے اتھے 2.5 سال دے بیٹھے رہے ہاں، اپنے حقوق واسطے، اپنے حق واسطے کھلتے رہے ہاں۔ اج اللہ نے حکم نال اساں ہر وہ کامیابی جڑی پوری کشمیری قوم کیتی ہے، اساں چکسواری نے لوکاں کی کیتی ہے۔ می بڑی خوشی ہوئی ہے، تساں نال چند ساتھی نہیں، یہ انشاءاللہ چند سو لے گئے آسن بندے، تے چند ہزاراں نے حساب لے گئے آسن، پھر لکھاں نے حساب ٹرانسپورٹر لے آسن، کہ ٹرانسپورٹ ہی ہے تے پوری اصل ایکشن کمیٹی چ پوری چ ٹرانسپورٹراں نے جتنا ساڑا لوکاں ایکشن کمیٹی دا کردار جی اتنا ٹرانسپورٹراں نا سی، اتنا ہی تاجراں نا سی۔ تساں لوکاں نال بہت بڑیاں زیادتیاں نے۔ کیا تک بننی ہے؟ جس بندے ایک اج کل کوبرا نال 1 کروڑ 25، 30 لاکھ روپیے نہ ہوسی، ایک سپاہی بھی ہوسی تو اسی بدتمیزی نہ بولسی۔ میں آنا حکومت آزاد کشمیر کی، حکومت پاکستان کی، انہاں ڈرائیوراں نا، مالکاناں نا عزت نفس نا خیال رکھا جائے۔ اگر کسے بندے نال زیادتی کرنے نے، ایک طرح کرنے تو پوری کشمیری قوم کی تساں بھی کٹھے ہونا۔ جے کٹھے نہ ہوسو تو جناب اس طرح نہیں چلنا۔ اساں اج چند بندے بیٹھے رہنے، کالونی چوک تے مطالبات ساڑے نہیں سی منن ہونے۔ یہ تساں لوکاں نے مطالبات، بجلی سستی کیتی ہے، تساں کیتی ہے، آٹا کیتا، تساں بھی جتنے چارٹر آف ڈیمانڈ ساڑے ہن، یہ ساری اس قوم نا۔ اج نال اساں لوک پورے کشمیر جانے آں، دنیا چ اساں نے پہچان ہے کشمیری قوم نی، کہ اس نی وجہ تو اساں یکجا ہوئے آں، ایک مٹھی بنتے ہیں۔ تمام ڈرائیوراں تے حضرات جتنے بیٹھے ہو، اس نے ورک کرو۔ اج زیادتی تھوڑی نہیں ہوئی رہی۔ کل آنے نے آپ ایک بندے نے گڈی نے کالے شیشے سن، تسی 2000 روپیہ جرمانہ کیتا، یہ جینوئن۔ انتظامیہ میں نا چیک کیتا جے اگر شیشے پر کالا پیپر لگا ہے تو اس سے میں اسی جرمانہ کرو۔ تے جس نے آئی جینوئن کالے نو، اسی کس طرح تساں کرسو، پاس کرنے ہو؟ مثلاً انگلینڈ تو آئی ہے یا باہرلے ملکوں کی گڈیاں جی اتھے پاکستان تو کوئی نہیں بنیاں، انہاں شیشے لائے رکھے نا، اس نے جینوئن نا، اس نے جرمانہ نہ کیتا۔ جنہاں لوکاں پیپر لائے ہوئے، پیپر تو تساں اپنے ویگو ڈالے کالے کیتے ہوئے، انہاں پر قانون نہیں لاگو ہونا۔ پولیس نے بے شمار نے ہیلمٹ نہیں لانے، قانون سارے واسطے لاگو ہونا، ہیلمٹ پہلے آپو لاؤ، ٹھیک ہے؟ پھر لوکاں واسطے کرو نا۔ بھئی ہن تساں کی نال بجلی سستی کی ہے، کہ تساں گھاٹا پیا تو ہن تساں چلانا پر، چلانے مد وچ لوکاں لٹنا شروع کری دتا۔ یہ کیا تک بننی ہے؟ ایک بندہ پھیرا کنی جانا، 3-4 ہزار روپیے نا، بہت امیر بندہ 5-6 ہزار کنا ہوسی، اسی 2-3 ہزار میں چلان ہوئی ہے، اسی دیہاڑ گئی۔ جائز جرمانہ جڑا ہے، اساں بھی اس نے حق وچ جائز جرمانہ چیک کرو، جس نے کاغذ مکمل نہیں، اس نے جرمانہ کرو۔ یہ ناجائز اساں بالکل برداشت نہ کرنے۔ کسے ڈرائیور نال، کسے مالک نال کوئی زیادتی بھی اساں برداشت نہ کرنے۔ میں کور کمیٹی ممبر ہونے نے ناطے نال پوری کشمیری قوم اس نے نال، جڑا ٹرانسپورٹراں دی ہڑتال ہے، اساں اس نال آ جی۔ انشاءاللہ آئندہ بھی انہاں لوکاں نال زیادتی کیتی گئی۔ یہ ساڑے ایکشن کمیٹی دے ممبر ہیں۔ ایکشن کمیٹی کون ہے؟ یہ سارے لوگ ہیں۔ انہاں نال زیادتی ہے۔ اج پاکستان پورے جناب علی اج ہڑتال ہے، غریب لوگ باہر نکلی آئے نے۔ پورے کشمیر وچ بھی انہاں لوکاں، جتنا چکسواری لوکاں کیتی ہے، ٹرانسپورٹراں، اساں انہاں نال شانہ بشانہ کھلتے ہیں۔ انشاءاللہ آئندہ بھی کھلساں۔ سارے جتنے تو لوگ بیٹھے ہیں، میں تساں دی عظمت کے سلام کرنا۔ اتھے برادری نہیں تکنی، ایک پارٹی نہیں تکنی، کوئی قبیلہ نہیں تکنا، سارے ایک ہوسو تاں مطالبات مننا جا سکتا۔ انتظامیہ کے مینا میرپور ڈویژن کی ہوش ناخن کرو، انہاں لوکاں نال زیادتی نہ کرو۔ اگے لوکاں نال زیادتیاں کرنے رہے ہو، اس نال ازالہ تسی ہویا، انجام پوری گل لبھی گیا نا۔ ہن وی کوئی بندہ جناب عالی، تساں نے کاغذ، اساں آخنے کاغذ مکمل ہونا، اگر اس نے شیشے جینوئن ہن، اس نے کی بالکل جرمانہ نہ کرو۔ اگر ایک رکشے آلا او پھیرا لانا 500 نا، تو اسی تساں جرمانہ ہی کری کنے 500، 1000 روپیہ، تو اس بیچارے کیا بچی؟ 100، 200 روپیہ۔ جو اس نے نہیں کاغذ مکمل، لائسنس نہیں، پہلے بالخصوص تو لائسنس چیک کرو، ہیلمٹ چیک کرو، پہلے اپنے واسطے قانون لاگو کرو۔ آپ موٹر سائیکل پلیٹاں کول لائی ہونی سر۔ آپ موٹر سائیکل تو بیٹھے ہو، ہیلمٹ کون لانے، نمبر پلیٹاں تساں نی کونی لگی ہونی۔ تساں ترے ترے بہی جانے ہو۔ میں آزاد کشمیر نی، پوری آزاد کشمیر نے ٹرانسپورٹر ہاں، پوری کشمیری قوم نے نال ہے۔ میں ممبر کور کمیٹی نے حیثیت نال اساں چکسواری نے جتنے ایکشن کمیٹی نے، انہاں ٹرانسپورٹراں نال اساں انشاءاللہ اگے وی آساں تو ہن وی اساں بھرپور ساتھ دیساں۔ جتھے انہاں کی ضرورت پینی ہے، انتظامیہ اتھے آزاد کشمیر زیادتی کرنی ہے، انتظامیہ پاکستان وی زیادتی کرنی ہے، اساں کی دسن، اساں انشاءاللہ انہاں نا بھرپور ساتھ دیساں۔ اور جتنے انہاں نے جائز مطالبات ہن، پہلے لوکاں آنے سن، انتظامیہ آنی سی، انہاں کول لائسنس کونی، انہاں کول کاغذ مکمل نہیں، جیڑا ہن کاغذ مکمل رکھنے پین، اس تو بعد تساں کی ہن زیادتیاں کرنے ہو؟ ہن شیشیاں پر آئی گئے ہو تساں۔ ایک بالکل انتظامیہ نے گل اساں ایک آتے کم اسیں منظور نہیں۔ تساں کاغذ ہے نا، جینوئن شیشے تے جرمانہ نہ کرو۔ روٹ پرمٹ چیک کرو، روٹ چیک کرو، لائسنس چیک کرو، ٹوکن چیک کرو، پاسنگ چیک کرو، اگر مکمل ہے تو اس نے جاری کرو۔ تمام جتنے ٹرانسپورٹر میں نال آں، بالخصوص آزاد کشمیر نے ٹرانسپورٹر سارے کی آساں، اج تک کوئی پورا پہیہ جام ہڑتال ہے۔ تساں پورے ٹرانسپورٹر کیتی ہوئی ہے نا، ساڑے نال تساں ہڑتال کری تے کامیابی کیندی ہے نا۔ ہن تساں نے اپنا حق، اپنے حقوق واسطے نکلے ہو، انشاءاللہ پوری کشمیری قوم، پوری ایکشن کمیٹی تساں نال ہے۔ جتنے اساں نے منسٹر ہیں اتھے ہماری آواز سننے، ایم ایل اے منسٹر ہیں، انہاں لوکاں نے ووٹ تو کنی کنے ہو، ووٹ تو چنگے نے۔ اج انہاں نال ٹرانسپورٹراں زیادتیاں ہونیاں تو تساں انہاں نال ایک واری آواز بلند، کوئی بولنا بھی نہیں، کوئی منسٹر نہیں تساں بولنا آ کے، کیونکہ وہ نال جرمانے جو پیسے جو آپوں ہی کھانا، وہ منسٹر بھی تو کھانا اتھوں ہی ہے نا۔ نہ وہ چھوڑنے درباراں نے، نہ وہ چھوڑنے زکوٰۃ نے، نہ انہیں جرمانے جو انہاں نے تنخواہ اتھوں ہی بنتی ہے۔ پہلے بجلی جو کھانے سن، ہن ادھروں کھانے پے۔ اساں اس نی پوری ایکشن کمیٹی، پوری کشمیری قوم اس نی مذمت کرنی ہے۔ 8 دسمبر نے حوالے نال اساں تساں نال ہاں۔ انشاءاللہ آئندہ بھی کال ہوئی، اساں ایکشن کمیٹی تساں بھرپور ساتھ دیساں۔ تمام دوستاں نا، عزیزاں نا، صحافی جتنے ہیں، انہاں نا میں شکریہ ادا کرساں۔ ساڑے نال ساڑے اوورسی بھراواں بھی ساڑے نال بہت ساتھ دتا۔ ہن بھی تساں نال بھی کشمیری قوم نال ساتھ دینے نا، جو لوگ اپنے آواز بلند کر رہے ہو، اس نے واسطے اوورسی نال کرساں۔ اس کے بعد صبر شراز، میں اس نا شکریہ ادا کرنا۔ یہ ہر پروگرام ساڑے چ آیا ہونا، اور جتنی آواز یہ بلند کرنا سارے صحافی ہیں، اساں یوٹیوب پر ہے، ٹک ٹاک پر ہے، انہاں لوکاں نی آواز بلند کرو۔ تمام لوگ تساں کلیا نہ سمجھیا ہن انہاں نوں۔ اگے اندازہ اجلاس ہویا نا، اس نے نال اگر تساں 50 ہو تو کم از کم 200 بندہ ہونا چاہیے۔ ٹرانسپورٹر کوئی بھی ہے نا، رکشے والا بھی ہے، سوزوکی والا بھی ہے، تو ٹرانسپورٹر ہی ہے نا یار۔ جی۔ آئی ایس ایل تو آئی ایس ایل میں بیٹھے ہو تو سارے ٹرانسپورٹر ہی نا۔ اگر چلان کرسن، سوزوکی والے کرسن، چلان کرسن، رکشے والے کرسن، چلان کرسن، بساں والے، ٹرکاں والے، ہر بندے جرمانہ تو انہاں رکھیا اور اپنی سکیل۔ تمام لوگ اساں متحد رہسو تو سارے اکٹھے رہسو، انشاءاللہ مطالبات تساں مسئلہ اساں تساں نشانہ بشانہ کرتے ہیں تمام دوستاں کی۔ چیئرمین صاحب، ایک سوال کرنا سی، اگر کوئی پولیس ٹریفک مین ہوئے یا لوکل پولیس نہ ہوئے، اگر کوئی بدتمیزی کرے ڈرائیور نے، اس ذمہ دار کون ہوسی؟ اس نے ذمہ دار، گڈی اتھے کھلاؤ، اس نے ذمہ دار اگر چکسواری نے حدود ہی کرنے، زیادتی کرنے، تساں جناب اپنا متعلقہ ہے، اس نا صدر ہے، اس کی آگاہ کرو، اس نے نال اساں بھی آگاہ کرو۔ اگر ڈرائیور کسے نال زیادتی کرنے، تو اساں اسے ویلے اس نا ازالہ ہونا چاہیے۔ انشاءاللہ۔ انتظامیہ کہنا ایس ایس پی میرپور کی، انہاں لوکاں نال زیادتی بالکل نہیں ہونی چاہیے۔ میں تساں اگے دسیا ہوئے کہ اگر 1 کروڑ روپیے نی گڈی ہے تے ایک سپاہی اٹھی بدتمیزی کرنا، گال کرنا، عزت نفس خیال رکھنا چاہیے نا۔ تساں پچھلے کہڑے قانون نے چاہے کہ ڈرائیور نال بدتمیزی کرو تساں؟ کوئی قانون تے نہیں نا۔ تے بہت زیادہ کیا نہ بھئی فیس بک پر تسی چنڈا مارنے پڑے۔ انتظامیہ ہے بالکل اساں کم، اساں برداشت نہ کرے۔ اگے کیتی ہے کشمیری قوم نال زیادتی جیڑی کرنی سی کری ہوئی ہے۔ ہن انشاءاللہ اساں کسے قسم نی کوئی برداشت نہ کرے۔ اللہ تعالیٰ سارے سلامت رکھے۔ انشاءاللہ آواز دو، ہم ایک ہے۔ جزاک اللہ۔ اس کے بعد میں دعوت دینا جناب آئی ایس یونین نے ٹرانسپورٹ نے جناب صدر ہن قدیر صاحب، انہاں کی میں آخنا بھئی چلو مہماناں نا شکریہ ادا کری رہے۔ اچھا جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں، تساں بھائیاں نا شکریہ ادا کرنا جیہڑے اتھے اتھا آئے ہو۔ تے چیئرمین صاحب، تساں نا بالکل شکریہ ادا کرنا، لالا رزاق صاحب، ایکشن کمیٹی دے ممبر صاحب، بہت شکریہ ادا کرنا۔ تمام دوستاں نا، پلاک تو کنی ٹاؤن جیہڑے دوست اتھے تشریف لے، سب دوستاں نا شکریہ ادا کرنا۔ اک اتھے رہسو تے دوستو ساڑا کوئی کم حل ہوسی، تے جے اساں بکھو بکھ رہساں تے کوئی کم نہیں حل ہونا۔ بہت شکریہ، بہت مہربانی، تھینک یو۔ جنازے دعا ہوئی رہی ہے۔ اللہ تعالیٰ سبھیں سلوک اتفاق رکھے اسے تے۔ آمین۔ ماشاءاللہ۔ اللہ حافظ ناظرین۔